دوستلار، دئییر: «بر سر جوی بشین و گذر عمر ببین.» بو سویون سسی دوغرودان لذت‌بخشیدیر. یئریز بوش. بو گون نه‌یم گلمیشیک؟ جمعه گونودور. 28 اردیبهشت 1403، اورتا کندینه، شهرستان سرابین. بورانین طبیعتی واقعاً بی‌نظیردیر. همیشه چاییندا سو وار، بتر چوخ بؤیوک حدده چشمه‌لر وار. دربندی چوخ سرسبزدیر، بو جور کی گؤرورسونوز. هر یئر گولدور، بو سو دا همیشه واردیر. چوخ گؤزلدیر. سراب اردبیل یولوندا واقع تاپیب بو کند. روستای اورتاکند. جاده‌دن ده فاصله‌سی 1-2 کیلومتردیر. چوخ جاده‌یه یاخیندیر. ولی بیر مخفی یئرده‌دیر کی، بو دربند زاد گؤرسنمیر. هامیزین یئری. یاد ائدیبسن ائلیمی، تانری سنی یاد ائله‌سین. یاد ائدیبسن ائلیمی، تانری سنی یاد ائله‌سین. غم کدر گؤرمه‌یه‌سن، خالق اؤزو شاد ائله‌سین. ائل-یارین توتدون الین، الحق آپاردین وطنه. ائل-یارین توتدون الین، الحق آپاردین وطنه. گول چیچک، کهلیک اوتو، منفعتی وار بدنه. اییرم باش حمیده، بیر ده بو کنده گئدنه. اییرم باش حمیده، بیر ده بو کنده گئدنه. کیمسه چاتدی بورایا، شاعری ده یاد ائله‌سین. کیمسه چاتدی بورایا، شاعری ده یاد ائله‌سین. آخشام اوستو یا سحر، تکجه فقط آد ائله‌سین. کیمسه چاتدی بورایا، شاعری ده یاد ائله‌سین. آخشام اوستو یا سحر، تکجه فقط آد ائله‌سین. ای خطهٔ ایران مهین، ای وطن من، ای گشته به مهر تو عجین جان و تن من. دور از تو گل و لاله و سرو و سمنم نیست، ای باد، گل و لاله و سرو و سمن من. تا هست کنار تو پر از لشکر دشمن، تا هست کنار تو پر از لشکر دشمن.